ئەمدى تۆۋەندە بىر ئىككى ئېغىز ۋەزىيەت مۇھاكىمە ئۈزۈلۈپ كېتىپ قالدى ئاخىرى. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 20-كۈنى، ۋەتەندىشىم. ۋەزىيەت ۋە مۇھاكىمە. ھازىرقى ۋەزىيەت ئۇكرائىنا روسىيە جىددىيلىكى ياكى چېگرا توقۇنۇشى مەسىلىسى. بۇ يەردە ئوق ئاۋازىمۇ چىقىپ بولدى، بومبىلارمۇ، مىنامېتلارمۇ ئېتىلىپ بولدى. لېكىن ئامېرىكا بار كۈچى بىلەن تىرىشچانلىق كۆرسىتىپ، بۇنى دىپلوماتىك يول بىلەن ھەل قىلىشقا كىرىشىۋاتىدۇ. مەسىلەن، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىس ميۇنخېندىكى ياۋروپا بىخەتەرلىك يىغىنىغا قاتنىشىپمۇ تىنچ يول بىلەن، دىپلوماتىيە يولى بىلەن ھەل قىلىشنى، ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپىمۇ تىنچ يول بىلەن، دىپلوماتىك يول بىلەن ھەل قىلىشنى تەشەببۇس قىلىۋاتىدۇ. ئاندىن ھەربىي تەرەپ نۇقتىئىنەزىرىدىن ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋستىنمۇ بۇ يىغىندا روسىيە ئارمىيىسىنىڭ چېگراغا ئەسكەر توپلاۋاتقانلىقىنى، بۇ ئەسكەرنىڭ ھازىر 150 مىڭدىن ئېشىپ كەتكەنلىكىنى تىلغا ئالدى. ئاندىن ياۋروپا، بۇ يىغىنغا قاتناشقان، پىكىر قىلغان ئەنگلىيە باش ۋەزىرى بورىس جونسون ئاخىرىدا بىر جۈملە سۆز قىپتۇ، BBCغا دەپتىكى، ھازىر روسىيە سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدىن كېيىنكى بىر مەيدان ياۋروپا ئۇرۇشىنى تەييارلاۋاتىدۇ. مۇشۇ ئۇرۇشنى ياۋروپا قوبۇل قىلىشى مۇمكىنمۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى، ئامېرىكا خەلقى، دۇنيانىڭ تىنچلىقپەرۋەر خەلقلىرى بۇنداق ئۇرۇشنى قوللىشى مۇمكىنمۇ؟ شۇنىڭغا قاراپ تۇرۇشى مۇمكىنمۇ؟ ئۇنىڭغا قاراپ تۇرمايدىغانلىقى ھازىر دىپلوماتىك تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ. بۈگۈن 20-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ ئەزالىرى بىلەن كۆرۈشىدىكەن ۋە بۇ توغرىدا، يەنى ئۇكرائىنا روسىيە توقۇنۇشى توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ باردى. 20-كۈنى، بۈگۈن 20-كۈنى، ۋەتەندىشىم. ئاندىن مەن سىلەرگە باشتا ئېيتقاندەك، ئەڭ مۇھىم مەسىلە نېمە؟ ۋاقىتنى كۆرۈڭ، ھە، ۋاقىتنى. مەن ھازىرغىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپى ئانتونى گۇتېررېسنىڭ ئوچۇق ئاشكارا ھالدا ياكى سورۇنلاردا نېمە دېگەنلىكى توغرىسىدا بىر خەۋەر ئاڭلىمىدىم. مەتبۇئات يۈزىدە كۆرمىگەن ئىدىم، ۋەتەنداش. بۇنى پەقەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيلىقىنىڭ ۋالىيسى مىچېل بارچېلەت خانىم ھازىر 3 يىلدىن بېرى شىنجاڭغا بېرىش، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا بېرىش، تەكشۈرۈش. ئەمدى كونكرېت شەرتلەر نېمە؟ جۇڭگو تەرەپكە قويغان ياكى جۇڭگو تەرەپ بارچېلەت خانىمنىڭ ئالدىغا قويغان تەلەپلەر نېمە ياكى ئېتىرازلار نېمە؟ بۇ تېخى ئوچۇق ئاشكارا ئوتتۇرىغا چىقمىدى. پەقەت بېرىش، زىيارەت قىلىش. ئەمدى بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېسنىڭ ئاغزىدىن ئىشەنچلىك زىيارەت قىلىش. ئۆتكەندە بىز سىلەرگە يەتكۈزدۇق، مىچېل بارچېلەتنىڭ ئاغزىدىن چىققان سۆز، ھەر قانداق نازارەتنى قوبۇل قىلماسلىق. ھەر قانداق نازارەتنى قوبۇل قىلماي، مۇشۇنداق بەخبىدۈك تەكشۈرۈش ۋە ياكى زىيارەت قىلىش. بۈگۈن ئەندى گۇتېررېس، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ باشلىقى گۇتېررېس دېدىكى، ئىشەنچلىك زىيارەت قىلىش. ئۇنىڭدىن كېيىن ئاخىرى قويغان گەپ نېمە؟ دىققەت قىلدىڭىز، ۋەتەندىشىم، دىققەت قىلىڭ دېدىم مەن. ۋەتەندىشىم، دىققەت قىلدىڭىز. ئەگەر، ئەمما شۇ ئەگەر، ئەگەردىن كېيىنكى جۈملە، يەنى كۈچەيتمە جۈملە. بۇ زىيارەت ئەمەلگە ئاشمايدىغان بولسا، دېمەك، ھازىرغىچە جۇڭگو بۇنىڭغا قارشىلىق كۆرسىتىۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەندىشىم. ئەمەلگە ئاشمايدىغان بولسا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى ئۆزىنىڭ بۇرچى ۋە بېرىلگەن ھوقۇققا ئاساسلىنىپ قارار چىقىرىدۇ. بۇ گەپنىڭ ۋەزنى ئېغىر. ۋەزنى ئېغىر گەپنى ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېس ئۆزى ئوتتۇرىغا قويدى. يەنى ئۇنى نيۇ يوركتا تەشكىلاتنىڭ ئۆزىدە ئەمەس ياكى جەنۋەدە ئەمەس، ياۋروپا ئىتتىپاقى ياكى ياۋروپا بىخەتەرلىكى ميۇنخېن يىغىنىدا ئوتتۇرىغا قويدى. قويۇلغان سوئالغا يارىشا. دەل ھازىر ئۇكرائىنا روسىيە توقۇنۇشى يۈز بېرىۋاتقان ياۋروپا، ميۇنخېن ياۋروپا بىخەتەرلىك يىغىنى ئېچىلىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە ئەمدى بۇنى ۋالىي مىچېل بارچېلەت خانىم ئەمەس، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېس ئوتتۇرىغا قويدى. يۇقىرىقى جۈملىدە كەسكىنلىك بار. يۇقىرىقى جۈملىدە بېسىم بار. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بېسىمى بار. يۇقىرىقى جۈملىدە ۋاقىت تەقەززالىقى بار. يەنى ۋاقىت تەخىرسىزلىكى بار. بىز سىز بىلەن 3 يىلدىن بېرى سۆھبەتلەشتۇق، جۇڭگو كومپارتىيەسى. سىز 3 يىلدىن بېرى ئۇيغۇرنى باستۇرۇپ كەلدىڭىز. بەلكى بۇنىڭ سىمۋوللۇق مەنىسى. ئەمدى ۋاقىت توشتى، بىز كىرىمىز، تەكشۈرىمىز. يەنە قارشىلىق قىلىپ، بۇنىڭغا يول قويمايدىغان بولسىڭىز، ئۇنداقتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيلىقى ئۆزىنىڭ بۇرچى ۋە بېرىلگەن ھوقۇق بويىچە قارار چىقىرىدۇ. كاتتا گەپ، ۋەتەنداش. كاتتا گەپ. ئەمدى ھازىر روسىيە، ئۇكرائىنا كىرىزىسى. بۇمۇ جىددىيلەشتى، ۋەتەندىشىم. بۇنىڭغا نىسبەتەن ۋاڭ يى نېمە دەپتۇ دەڭ، مەن باشتا ئېيتتىمغۇ سىزگە. باشتا ئېيتتىم، بۇ ياۋروپا بىخەتەرلىك يىغىنىغا قاتنىشىپسىز. بۇ ياۋروپا دۆلەتلىرىنىڭ ئوتتۇرىسىدىكى ياكى پۈتۈن دۇنيانىڭ تىنچلىقى، مۇقىملىقى، تەخىرسىزلىكى ۋە مۇشۇنداق تىنچلىقى توغرىسىدا بىخەتەرلىكى ئېچىلىۋاتقان بىر يىغىن. باشقىلار قانداق نۇتۇقلارنى سۆزلىدى، مانا خارىس خانىمنىڭ، مۇئاۋىن پىرېزىدېنتنىڭ سۆزىنى ئاڭلاپ بولدۇق. ئەمدى ۋاڭ يى ئەپەندى نېمىشقا تۇيۇقسىزلا بۇ يەردە زېمىن پۈتۈنلۈكى؟ قايسى دۆلەتنىڭ، قايسى تەرەپنىڭ زېمىن پۈتۈنلۈكى؟ ئۇكرائىنانىڭمۇ ياكى روسىيەنىڭمۇ؟ بۇنى ئوچۇق دېۋېتىڭ، مىنىستىر ۋاڭ يى ئەپەندى. زېمىن پۈتۈنلۈكى دېگەندە ئۇكرائىنانىڭ تەرىپىدە تۇرۇپ سۆز قىلىۋاتامسىز؟ زېمىن پۈتۈنلۈكى دېگەندە روسىيە تەرەپتە تۇرۇپ پىكىر قىلىۋاتامسىز؟ روسىيە ئۈچۈن ئېيتقاندا، ھازىر ھېچقانداق زېمىن پۈتۈنلۈكى ۋە تېررىتورىيە پۈتۈنلۈكى مەسىلىسى مەۋجۇت ئەمەس. چۈنكى بۇ يەردە ھېچكىم روسىيەگە تاجاۋۇز قىلىۋاتقىنى يوق. ھازىر روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىمەن دەۋاتىدۇ. شۇڭا بۇ يەردە زېمىن پۈتۈنلۈكى ۋە تېررىتورىيە پۈتۈنلۈكى بۇ ئۇكرائىنانىڭ پۈتۈنلۈكىدۇر. قايسىنى قوللايسىز، مىنىستىر ۋاڭ يى ئەپەندى؟ سۆزلىگەن سۆزلىرىڭىزنىڭ ئۇزايىدىن قارىغان يەنە روسىيەنى قوغدايدىكەنسىز، يەنە قوللايدىكەنسىز. شۇڭا زېمىن پۈتۈنلۈكى، تېررىتورىيە پۈتۈنلۈكى بۇ يەردە سىزنىڭ ساختا تەلىماتىڭىز بولۇپ قاپتۇ. چۈنكى زېمىن پۈتۈنلۈكى ۋە تېررىتورىيە پۈتۈنلۈكى ئۇكرائىنانىڭ تەھدىتكە ئۇچراۋاتىدۇ. سىز ئۇ ھالدا ئۇكرائىنا تەرەپ تۇرۇپ گەپ قىلىشىڭىز كېرەك. شۇنداق ئەمەسمۇ، ۋاڭ يى ئەپەندى؟ شۇنداق بولىدۇ، شۇنداق گەپنى قىلالمىدىڭىز. شۇڭا بۇ يىغىنغا قاتنىشىپ دېمەكچى بولغىنىڭىزنى بىز چۈشىنەلمىدۇق. يىغىن ئەھلى قانداق چۈشەندى، بىز بۇنى چۈشىنەلمىدۇق. ئۇيغۇرلار بۇنى چۈشىنەلمىدۇق. نېمە؟ بۇ يەردىكى زېمىن تەلىپى، تېررىتورىيە پۈتۈنلۈكى ئۇكرائىنانىڭمۇ ياكى روسىيەنىڭ؟ باشتا ئېيتتۇق، ھېچقانداق. ھازىر قارىغاندا، مۇشۇ پەيتتە ئوتتۇرا ئاسىيادىكى، يەنى ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەرمۇ ئۇكرائىنا، روسىيە مۇناسىۋىتىگە باغلىق ھالدا بىراز جىددىيلەشكەندەك تۇرۇۋاتىدۇ. دېمەك، ئۇكرائىنا توقۇنۇشى ياكى روسىيە بىلەن ئۇكرائىنا توقۇنۇشى ئوتتۇرا شەرق، مەن ئېيتىۋاتقان ئوتتۇرا شەرق يېڭى ئۇقۇمغۇ. يېقىندا سىلەرگە تەبىر بەردى بۇنىڭغا. تەبىرنى بەرگەن، بېرىلگەن يېڭى تەبىرنى ئەسكەرتتۇق، ئوتتۇرا شەرق. بۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن ئوتتۇرا شەرقنى ئۆز ئىچىگە ئالغان ئوتتۇرا شەرق، يېڭى ئوتتۇرا شەرق، ۋەتەنداش. دېمەك، ئۇكرائىنا، روسىيە توقۇنۇشى مۇشۇ رايونلارغا تەسىر كۆرسەتكەندەك، ئۇلار مىسال جىددىيلىشىۋاتقاندەك خەۋەرلەرنى تور بەتتە ئانچە-مۇنچە كۆرۈپ قالدۇق ھازىر. ئەمدى يېقىندا، تۈنۈگۈن شەنبە كۈنىدە كرېمل سارىيىنىڭ باياناتى ۋە ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنتنىڭ يادرو قوراللىرىنى مەشىق قىلغانلىقى ياكى مانېۋىر قىلغانلىقى بۇ سەل ھەددىدىن ئېشىپ كەتكەن ئىش بولدىمۇ ياكى ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك ئىش بولدىمۇ؟ بۇ تەرىپىنى مەن چۈشىنەلمىدىم. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلىرىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ۋە مۇھاكىمە قىلىدىغان لېكسىيەلىرىمىز ئانا شۇنچىلىك.